معنت ما سلست أجندات بحدا خنرينا قصنا نحمرادو نابدي سابا زبل كأوخعا سقاي تمزاولت معراب تقراي أقلو خنتات متاي إزمسل نخل مداي سقاي تمزاولت معراب تقراي وانا تحتات في مني زبل كنرينا صمدو أمنتاي درجالو صمدو مدحنا ريحو حزي تكنيكالين استراتيجيكالي زبلون كنوقعنا لينغوت سمعن تليها مشات كاب ساعات حادث كاب سلسته ناو سودان أب أقسم بعلهم أب شرا زلوا تمزاولتي أب كل ما دايس قاي زلوا نايم على تقرأي حتى تمانين تايس أجمع إذا قات مزلوا زول أب فلق ميديا تيك توك كحادث أب سلسته لنا لينغو أتاها لينغو أقسم سلسلة خا لينغو زلك كله خارجكم تليهم تعدينكم اللهم مشات كحادث أب سلسته بحد خنا مسينا بزعام معراب تقرأي حتى تمانين زول كنوقعنا كله خناتات ناي تمزاولت معراب تقرأي كندسسينا لما عند ما كم قسي قسنا نحمراديش ندي سابا انت اينا نمهار اجندا شفت مغورديس توان اجندانا تعتبت من تايو اوزولينا كنوقع سلازي قسنا نحمرادو ندي سابا سقاي تمزاولتي انت صمدو زول خنرينا قرميو كن حنت درف غاوزكمي
كما صنحكم كورات تخاتلتنا استفالالي ريتات تولكم دليتكم حسابنا مغلاص مسلنيكم من رد عن خلينا ችግር يولن لما انت نعللو علال دما ገጽና ንሕሞራዶን ኣብ አዲስ አበባ ዝብል ተቀዳማይ አጀንዳና ክንርኢና ከም ዝፍለጥ ኣብዚ ሕዚ ሰዓት ተመዛባሊ ምዕራብ ትግራይ ኣብ ኩለ መዳይ ፀገመሎ ብጣዕሚ ኣብ ዓሚቕ ፀገመሎ ስለዚ እዚ ኣብ ልዕሊ 70-80 ሺህ ኣብ ሱዳን ኣሎ ትዝበዝሕ ድማ ኣብ ምዕቆብ ማእከላት ትግራይ እኒኤ ስለዚ 6 ዓመት ን6 ወርሒ ተባሂሉ ኣብ ተሰርሐ ከንዳ እኒኤ በቲ ናይ ዓለም ለኸ መዐቀን ስታንዳርድ ድማ كل مداي سواء حاجز قرب سواء حاجز أي قرول لنزلوا استبتها تخيو سلازي زي ناوجنا يلونا بتجرى إذا مسخنا ناوجنا يلونا السودان كيدو زلوا نشديش تعمت زعتل بالتعمي أبكبي سواء أبكبي حمامي زلوا سدت من أسي درجة بزح من أسينا سدت وفيريو تسترفد ما تحضر حمام زلوا تي بنايسن البنان بأكلن استهاسيو سلازي معراب تجرى بتعمي أبكبي تسجموا مالتي وعلى بريتوريا تفصيمو بسلام كل نجار كفصام تسويت نيرنا كلها انت خناجن بسنكي منجست فيدرال كنا يلو بالصرح زلوا شرحن كمخع عب تجرى زلوا بوليتيكا ومراحتي بسنكيز فترة نايوشت أو سجم تي عب بريتوريا بمعرب اللجا بمعرب ميزان زي تفرارمو بمنجست فيدرال تمنزعهم 3 عامات مولو اب مكرا كنود تجدينا هنا سلازي تو المجمريا بمنجست فيدرال كوا تفرسه دحار اتناي مفراس ادجن اتي ناي بوليتيكا حمق ناي تግራይ كمجس كنوسدن خلينا مالتي وعل بريتوريا فرسه جن منجست فيدرال نحوحات ايفلطكان كله خلوي مالتي ني مدرادرتخا ايفلطن تيكا تو عل باي ديفولت افريكا يلها مالتي باي ديزاين افريكا يلها مالتي سلازي زي كم جس جيرنا حزي تجراي عم خطر له خلالا كم تروي أزلنا ميدياتات ناي منجست فيدرال دما بزعبا عب صمدو زي تمرت كوخع حوحات فريم ناجورا أجننا ناجورا أبزل على ناي إن كان هوا ناي وتري ناي كم تناي مجمريا ناي كوينا سنارة كم بزمثل بتعمي عب ترز بس مصرراف مالك متقطع مسللام كاو خانا كوينات غص وسل زمسل كاو كلهم انفتات نري لنا سلازي زغدشنا خم تግራይ حزي كاو حلف وانا تمحيرنا انتاينا نغبر زلنا زبلي مالتي تግራይ حزب تግራይ مريتو አረኪው አይነብርም እንኳን መሬቱ ትማሊ በሰላማው ድርድር ካብ ሮም حاولت زمصاي مالتي سلازي ازي بعل تاريخ ازي بسرعه منجست زمصه ازي حزبن نمننتن نخبرون زنبر حزبي معراب تግራይ አረኪው حزب معراب تግራይ اب السودان بتينو لعل 1.2 مليون سدتኛ ተፈናቃልን በቲኑ سقيل ينبر يلوم زحاسبو እንታልዮም ገረታትዮም ማለት ኢት ኢዝ ናይ ግዜ ጉዳይ ማለት እቲ ግዜ ከዓ ምናልባት ሕዚ ቀረባ ክኾን ይኽእል ከም ቅዋም ፈለክ كل ግዜ ነውግዖ وعل بريتوريا تفصيمو أو أنت أبو زخنا ملاختا منجست فيدرال نتو عل كفسم نافت سلام كل ملس تنقبر كلها حري نعنا كلها أنجنير نتقرأ عوي عوت نير مالتي جن منجست فيدرال هابتحمقنا يبوليتيكنيا تقرأ ناتبلسه وعل بريتوريا كيف السم كونه يلسرح زلو منجست فيدرالي مالتي منجست سلازخنا مالتي كاوخا كم تقارو تمال بالفين تقطقيتنا حزد ما كندي تتعيشو تግራይ ክትሓው ህዝብ ትግራይ ካፍቱ ዘለዎ ጸገም ኮጽ ዝምኩር ህዝብ ምዕራብ ትግራይ ናምረቦቱ ተመሊሱ ክሓው እግረም ትካል ከክንድ ዝገብረሉ ኣብ ምዕራብ ትግራይ ዘለው ዘሕጋን ዕጥቃ ተውፂ ክንድ ህዝብ ምዕራብ ትግራይ ሰላም ዝገብሮ ብዝቀጸለ ሽርሕ ሕዙን ኣብ ከቢድ መከራ ኣለዎ ማለት እዩ ሶት መኸተ ዘይቀር እንትኾይኑ እንታይ ክግበር ዘለዎ እዩ ኩል ግዜ ከም ቅዋም ዝብሎ ክሳብታ ጥይት ኳሕ ትብል ኣነ ተስፋ ይቆርጽን ኣሜሪካውን ኣብዝናይ ساعة حزام سلازل أكرتا عاوزنا يمورا أفريقيا تختلى زلا بوليسي كابنامن كينات كيهليو زيد ما أنا محمد مخان فلتي كينات يلن قنصي هو كت كلي إلى كل جزء قوام يزجلس إذا قوام زي حزون أي كلس قوة مخناتو تنا عبها هجر قوام سلسلة زخانة مالتي ناتي ملكتاون قوام سلسلة زخانة جن بزخانة يكون وجن حنت تتكوي سادقين زي حزز ولا كينات مملس يولن مالتي مملس يولن تعي حزي
ካብ ናይ ትግራይ ሓይልታት ወፂስ ናብ ናይ ክልተ ሃገራት ዝወፀ እዩ ማለት እዩ ስለዚ ካልኦት ሃገራት ብውክልና ዝኣተው ኢትዮጵያ ዝሕግዛ ክህልዋን ንኤርትራ ንግብፂ ዝሕግዛ ክህልዋ ይኽእላን ንሱዳን ዝሕግዛ ክህልዋን ኣብዚ ውሽጢ እዚ ድማኒ ሓይልታት ፋኖን ሓይልታት ትግራይ ድማ ተኸልኪልናን ተገፊዕናን ብኢትዮጵያውነትና ተገሊልና ዝብል ኣብ ቃልሲ ስለ ዝርከቡ ዘውዝኒኤ ናይ ሰሜን ክፍሊ ፅምዶን እተን ናይ ክልተ ሃገራት ናይ ሰለስተ ሃገራት ፅምዶ ንፋኖን ሓይልታት ትግራይ ብምድጋፍ እንታይ ክፍጠር ከም ዝኽእል ግልጽ እዩ ማለት እዩ ሕዚ ከም ፋኖ አዲስ አበባ ክቋፀር እዩ ዝደሊ ሻዕብያውን መንግስቲ አዲስ አበባ ወይ ስርዓት ብልጽግና 4 ኪሎ ክፀረግ እዩ ዝሓስብ ትኽክል ግብፅውን ከምኡ ማለት እዩ ዋላ ናይ አልቡርሃን መንግስቱን ትኽክል ሕዚ ንሕና ኣብዚ ውሽጢ ፅምዶ እዚ ኮይና ብቐጥታ ምስኣቶም ኮይና ኢልና ክንኣትስ ተጋዳሊት መንጀሪና ወይ ተጋዳሊት ፈትለወርቅ ምስ ፋኖን ኦላን ኮይና አዲስ አበባ ክንኣቱ ኢና ኢላላ ከምኡ ምባላ ፅቡቅ ችግር የብሉን ንምንታይ ችግር ዘይብሉ ኦልሬዲ ናው ኢና ንመፀለና ኢልካ ናብ ካልእ ምኻዱን ስለ ዝከኣል ማለት እዩ ግን ከም መትከል እንድሕር አዲስ አበባ ፍሪስና ኢና ምዕራብ ትግራይ ንረኽቦ ዝብል ተኮይኑ ግን ጌጋ እዩ ክልተ ቀመር ክንፃወት ኣለና ኢለ ዝሓስብ ኣነ ከም ተጋሩ ተሓደ ቀመር ኩናት ኳሕተይላ ተቃዳዲምካ ምዕራብ ትግራይ ብኦፕሬሽን ዲ ብኩለ መዳይ መሓዝ ማለት እዩ ሓደ እዚ ፋኖ ዘይክፈቱ ይኽእል እዩ ሻዕብያ ዘይክፈቱ ይኽእል እዩ ግን ከዓ ትዘለና ሃና ዓቕሚ እንድሕር ናብ አዲስ አበባ ንምፅማት ተፈራሪምና ተኮይና ብኻልእ መገዲ ድማ እቲ ናህና መደራደሪ ነጥቢ ዝኾነ 40 ሚእታዊ ተሓራስ መሬት ደረቕ ወደብ እዩ ህዝቢ ምዕራብ ድማ በቲን ተወቲኑ ዘሎ ምናልባት ናብ ድርድር ተመፂናውን ኳሒላ ናብ ድርድር ተመፂናውን መሬት ማሒዛ ክንደራደር ብዝኾነ ይኹን መገዲ ሰራዊት ትግራይ ሙሉእ ዓቕሙ ናብ ምዕራብ ትግራይ ክገብር ኣለዎ ኢለ ዝሓስብ ማለት እዩ ህዝቢ ትግራይ ሙሉእ ዓቕሙ ናብ ምዕራብ ትግራይ ክገብር ኣለዎ ኢለ ዝሓስብ ኣነ እዚ ማለት በትውዕል መሰረት ናብ አዲስ አበባ ናብ መንግስት ፌደራል ዘምር ሓይሊ የለን ማለት ኣይኮነን ምናልባት ተም ፅምዶ ዝገብሩ ናይ ሰሜን ሓይልታት ቀንዲ ነጥቦም ኣብ 4 ኪሎ ስለ ዝኾነ ማለት እዩ ንሕና ግን ቀንዲ ነጥብና 4 ኪሎ ክኾን የብሉን ማለት እዩ 4 ኪሎ ትኽክል እዩ ስርዓተ ፍሪስካ ምዕራብ ትግራይ ክምለስ ይኽእል እዩ ዝብል ፍልስፍና ሓቂ እዩ ግን ኣይኮነን ኩናት ዘይተገማቲ ዝገብሮ ከዓ ኢድ መጋብር ማለት ናይ ብዙሓት ሓይልታት ኢድ እታውነት ስለ ዝህሉ ኣበይ ጠጠው ከም ዝብል ወይ እንታይ ከም ዘጋጥም ኣይፍለጥን ማለት እዩ ስለዚ ተቀዳዲምካ ምዕራብ ብመሓዝ ግን እቲ ኩናት ተቀፀለ ሰየ ኩናት ተዘይቆፂሉ ድማ ምዕራብ ትግራይ ሒዝካ ኣብ መንጎ ጠጠው ኢሉ ናብ ድርድር ንዕኳ ተተባሂልና መሬትና ሒዝና ብምድርዳር ብዙሕ ነገር ነድሕኒና ማለት እዩ እንድሕር ኩናት ዘይቀር ተኮይኑ እየ ዝብል ዘለኹ ኣነ እምበር ኣይቀወፅኩን ኣነ በቃ ህውከት እምበር ኩናት የለን ዝብል ኣቋመይ ትኽክል እዩ ግን ሕዚ እቲ ኣብ ወፍሪ እምቢታ ንሪኦ ዘለና ኣብ ትግራይ ዘበት ብሄራዊ ብርሰት ዝብል ኣብ ትግራይ ኣብ መላእ ትግራይ ዝግበር ዘሎ ምስ ነበርቲ ተመዛበልቲ መናእሰይ ሰራሕተኛ መንግስቲ ዝግበር ዘሎ ዋዕላ ትግራይ ናይ ሰላም ኣማራፅታት ፀንቂቓ ኣብ ሙሉእ መኸተ ከም ዝኣተወት መረዳእታ እዩ ማለት በቃ ተስፋ ቆሪፃ እያ ምክንያቱ ብሱር እንታይ እዩ ዝብል እቲ መፈክር ባዕሉ ህልውና ትግራይ ዝረጋገፅ ኣብ መቃብር ብልፅግና እዩ ዝብል እዩ በቃ ብልጽግና ክውገድ ኣለዎ ክንቃለስ ኣለና ኢላ ወሲና ኣላ ማለት እዩ ስለዚ ትግራይ በዚ መልክዕ እዚ እንተወሲና ሓደ እቲ ፅምዶ ብጥንቃቐ ክትሕዞ ኣለዋ ብጥንቃቐ ማለት እዩ ቴክኒካሊ ክኾን ሕዚ ቴክኒካል ዝገብሮ ምክንያት እንታይ ናይ ግዝያዊ ፀገም ምፍታሕ ማለት እዩ ሕዚ ኣነ ሰለስተ ነገራት ከየጋጥሙ ይፈርሕ ማለት እዩ እቶም ትማሊ ምስ መንግስት ፌደራል ኮይኖም ዝውዕና ሎማዓንቲ ምሳና እኒኑ ፅቡቅ ሎማዓንቲ ምሳና ኣለው ማለት ፅባሕ አዲስ አበባ ምስ ኣፍረስና ፋኖን ሻዕብያን ሕቶኦም ካልእ ስለ ዝኾነ ተመሊሶም ተፃሚዶም ከም ዘይውዕና እንታይ መረጋገፅ ኣለና ስለዚ ብጥበብ ክትሓዝ ኣለዎ ማለት እዩ ፅምዶ ብጣዕሚ ዋይዝ ብዝኾነ ማኔጅመንት ክትሓዝ ኣለዎ ቴክኒካሊ ስትራቴጂካሊ ማለት እዩ ሕዚ ዝኩሉ ፀገም ናይ መን እንታይ ኢልና መንግስቲ ፌደራል ብኣወንታ እቲ ውዕል ክፍፀም ሓጋዝ ክኸውን ነይርዎ ውዕል ፕሪቶሪያ ስዒቡ ዝተመስረቱ ግዝያዊ ምምሕዳራት ኩሉ ግዜ ዝብሎ ኣነ ማለት እዩ 50 ሚእታዊ ኣብቲ ግዝያዊ ምምሕዳር ብልፅግና ከኣቱ ነይርዎ ህወሓትን ብልፅግናን ክልቲኦም ደስ ዝበሎም
انتخونه حقاف ديرهم كسحوان يرون كلهم بارتات سيلو دالات زكاتة انت زي كوين دما بلصقنا نحوحات نيمكم حوان يرو تزما خنا غزياو محدارات كلتي مالتي حزب من البات بزخونه يكون تأمر ولا بصافنا هالو ناوع البريتوريا نملس انتخوينا جن حزون بلصقنا ناب تግራይ آتيو مسحوحات معرب صحيت حزو كمرح ينا حنقبر زلنا بعلوانا نغورا مالتي تحتات نغورا مالتي تقونص دما منغو حوحاتن بلصقنا يكون مالتي سلاس تقدم حزي حوحات بعلن وعلى زبل عزناره بوين سلاس غوناي مالتي سلاس تخوينا اندحرت مخته بزخونه يكون مقد طيت تتتكويسو انا عمره يصنحيلنا حزون كم نايت مالنا محرقاتنا نا وديسا غصنا نخرت خوينا كبيد واغا اينا نكفل مالتي اين خيد مالتي يكون كن انا مخار حدا نغري توانا عتبتي حمام ع 4 كيلو بلصقنا خمزلو غلصي تواناتي صقم نتوانا صقم كتبت تخيلكا سئلكا طراينا وديسا انت خيدكا جن بزخونه يكون غطامي اتقالسي تتزاويعو وي تقالسي منالبات حيالات هاجرات تطو بلايلن تطو بلن كم رايت مالو دبر برهان دي خاططو كتبت تملس كاري حنا بتግራይ كتعاتو ايكونن فلمان امريتكا بخلتي خنفن كدلنا هاري انا حزي بخلتي خنفي فلما معراب تግራይ تحز معراب تግራይ مستتحازه سلام تخونه سيد سلام تزي كونه دماني اندحر تدراديركا صبو تزي تدراديركا كا 5 كان 4 كيلو خيدكا تكوشح مالتي توان حمام كطفي زبل حسابته اليوم مالتي سلازي تغاراريت منجري نو وي فتلو ورق زولتو ناي بوليتيكا انقا خوني خيلي ناي وتادراو انقا خوني خيلي بوليتيكانيا وي وتادراي كل زوقعو كل حقي يكونن نمزبع خوني خيلي مالتي كم نبرتي كم دغفت تقالس جن نحنا كنملاخته زغبانا دما نايت مال جيغا استفصمه معات منسي امريتم حرا واغا خفيلو كاب دبر برهان تملسك بحال كلو اب دبر برهان كوينا تندادر معرام نملسنايو حاده كالاي امريكان تحت كوريكم تاتو كتبل كلا عدخنا محادر مسكالت كوينا ايثيوبيا اين فرسان زبل تزوهب مسكالت كوينا غزينا زحز زغاطمنا زلو صقم اين غاطمنا سلسته كاونا محراوتا نخاد زخفل واغا خفيلكا معراب تزتحز كسا حزي صقم حزب تግራይ فلاي ناي تمزابلت صقم زي كسا كنزي اين خونن مالتي سلازي كم تግራይ حزون اب قدمنا زلو فتنا قليل يخونن فطار تحجيزو منግስት بلصقنا وي منግስት فيدرال داغم تلبيمو اتم مدارات لبيمم بتسلام تقصيلمو بتنوره وي بخال امين غيرب اكحيشب السيه سلام متكات الوي بزي سلام بحقتاتنا دليتاتنا انت سميرنا بطعم حريفي بايزي كل غزي انا سلام سلازول مالتي 3 عامت مول سلام ميلكا سلام نالكا صرفكا يزبزح مالتي ولا صرفكا يبزح امبر افتح قدمه نوقع لنا خم تغارو حزي نايلما انا سلفي ودي سازناره تغاريوم تميحاتنا غليوم تم مبغسنا زو صقم زلو عفار زلو وغنات له دياسبورا نار حدا كم صنا زخلت تحسوا معراب تግራይ تزي كوينس انتاي كخون يخيل نار حدا كم صنا زخلس اتي اب سودانن اب ماخل تግራይ نشدشت عامت اب كندا تدوري زلو حدا زي غبرنا ستاه غبرنا يخيل بتعمي زحزي ابز حلفت ناي اديس ابا سلفي زي مولسنا دا اندحرتو مليسومنا دا اديس ابا زلو ناي سمرت يحاتنا ناي بلصقنا دغفتون كخون يخيل يوم وتلاعختر يوم يتلاعختو زي قدس معراب ناي ملسنا معراب مليسوم دنا تهزبي ملسو مخ ندغفو ግን ሳይኮን انت حقي مريت معراب حيزو زلو امحارات يكونس بلصقنا اوروموي منግስት ፌደራል يحزوني معراب تግራይ سلازي اتي منግስት ፌደራል نا حقي خبره تግራይ زولنايو زولو اديس ابا خوينو نتግራይ وقالنا مالتي بتعامل زحزن ماچس منግስት ፌደራል بوعل بريتوريا تاتي سيه كلنا ندغفو انا كافتم بلصقنا ساب تግራይ اتي مسحوحات غز قاوزو دلي حاده مخنياتو معره عጫይ يلوم مو يتصقم ننو علم غيرهم نت حزب غني حسوو كابزل اندمتا مالتي
بتوعل يزوج زلهم كل جزيس بتصقنا إيتنا والك سلا زوج يبل له بمنجد وعل بريتريا مالتي كاوزي بزلل اتولنا تلكايدن تواجي خا تخوينا تجمر يوم زول زلوا زميحاتنا جيجا حزب كم تقراي نوقع زلنا عاب تقراي زلوا صقم عميقي عاب تمزاولت زل عميقي بتاعم كنطفو يخيل يوم تمزاولت ود كنطفو نخيلنا قدم متفانا جن تمراص اذا حشنت ايو مسناي سمين كفل صمنتاتن مسكالوت هاجراتن عدل قاطيم الناس لزلو بخلته كنفي غيرنا خنقالسلنا كلته كنفي تحاده وينكتم كالت مصامستنا زلليو تدغفو تحجزو تخربو توانا عتب تصقمناي تግራይ ግን ምዕራብ ትግራይ አብይ ጸላብ ሙላው ዝለዓለ ሓይልናን አምናና ምዕራብ ትግራይ ብምጓሪና ኩሉ ብሬክ ንገብሮ ማለት ምዕራብ ትግራይ ሒስካ ኣለኻ ማለት ሴኩሪቲ ናይ ትግራይ ሒስካ ኣለኻ ማለት ምዕራብ ትግራይ ሒስካ ኣለኻ ማለት ናይ ቁጠባ ናይ ትግራይ ሒስካ ኣለኻ ማለት ምዕራብ ትግራይ ሒስካ ኣለኻ ማለት ደረቅ ወደቢው ድልየትካ ናይ ዕጥቅን ስንቅን ተእትወሉ ደረቅ ወደቢ ማለት ምዕራብ ትግራይ ሒስካ ኣለኻ ማለት እቲ 6 ዓመት ኣብ ከንዳይ ሞቲ ስደት ይጠም ዘሎ ንውዓቱ ዝወደአት ትግራዋይ ተመዛባላይን ስደተኛን ናብ መረቦቱ ብምምላስ ብውሕድ ኳስ ኣብ ጎዝኡ ክዕንገል ኣብ ጎዝኡ ክመውት ሬስኡ ካብ ጎዝኡ ክወፅእ ትገብሮ ኣለኻ ማለት ስለዚ ናይት ማል ጌጋ ክንእርመለና ፖለቲካው መራሕቲ አይነው ኩናስ ምራሕ በፖለቲካ ምዃኑ ግልጽ እዩ ወታደራው መራሕቲ ግን ብዘእምን መልክዑ ዲተር ገይሮም ነት ፖለቲካው መሪሕነት ዓብሊሎም ግዛት ሓድነት ትግራይ ኣብ ቁጽር ዝኣተሉ መገዲ ተዘይገይሮም ዳግም ትግራይ ትትስያ ማለት ዘበቲ ኩሉ ግዜ ድማ ጸገምና እንታይ እዩ ኣብ ኩናት ንእከብ ኣብ ሰላም ንምተን ኣብ ኩናት ንስዕር ኣብ ሰላም ንስዓር ስለዚ ካይዳና ክንክልሰለና ማለት እዩ we should change the narrative ትተረክ ክንቅይረለና ባይዘወይ ፍኖተ ካርታ ክህልወና ኣለዎ አጀንዳ ክህልወና ኣለዎ ዶክተር ደብረጽዮን ባዕሎም ከም ዝነገርና ኣብዚ ዘበት ንብሔራዊ ብርሰት ዝብል ምስ ኣካላት ጽምዶ ብሰነዲና ንፈራረም ዘለና ጽቦ ብሰነድ ተፈራረም ኣለኹም ቴክኒካሊ ስትራቴጂካል ከመይ ክኾን ከም ዝኽእል ከም ተሓስብሉ ተስፋ ይገብር ካብ ናይ ትማል ውድቀትኩም ተማሂርኩም ትግራይ ክትድሕን ከም ትሰርሑ ይኣምን ምክንያቱ ደጋጊሙ ዝወደቀ ደጋጊሙ ዘውቃዕካ ኩናት መሪሕ ክዕውት ኣይኽእልን ዝብል ብዙሓት ይምግቱ ተሓሳብ ትኽክል እዩ ደጋጊሙ ዝወደቀስ ክትሰይ ይኽእልን ግን ሕዚ ኣማራጺ የብልና እንታይ ዝሓሸ ኣማራጺ ከለና ካለ ሞቢ በቃ መንግስት ፌደራል ማ በጀት ይበካን ኮይልኳ ነዳዲ ይበካን ኮይልኳ መድሓኒት ይበካን ኮይልኳ ተመዛበልቲ ኣብ ሱዳንን ኣብ ትግራይን ይሙቱ ኮይልኳ 40 መሬት ተሓራሲ መሬት ኮን ኣምሓራ ሂዎ ሞንታይ ትገብር እምበር እንደገፍናዮ ብልጽግና እንድሕር ንትግራይ ትሪት ተገይሩ ኢትዮጵያውያን እንዲና ተተጣዒሱ ኢትዮጵያውያን ኮይና ካብ ኩለ መዳይ ግልጋሎት ናይ ተዓዲ ካብቲ ፖሊሲ ካብቲ ሕጊ ካብ ኣዋጃት ካብ ግልጋሎታት ነፂልካ ትግራይ ክትደቅቕ ብምግባር ዝግበር ዘሎ ቀንዲ ስሕተት ኣነ ናይ ሕወሓት መዓት ጸገማት ኣሎ ትቐንዲ ጸገም ግን ብልጽግና እዩ ማለት እዩ ካበይ ጅምሪልና አንተ ካበይ ጅምሪልና ንመደራድርቱ ንሕወሓት ኣይፈልጠካን ክብሎ ከሎ ካብ ሽዑ ይውዕል ፕሪቶሪያ ፈሪሱ ሰብ ብጣዕሚ ሽወር ዘሎ ማለት እዩ ንሕወሓት ምድጋፍ መሰልካ እዩ ምንቃፍ መሰልካ እዩ ሓቂ ግን ዲናይ ክንገብር ኣይንኽእል ማዕረት ማሊ ኣብ ፕሪቶሪያ ምሳኻ ዝፈረም ኣይፈልጠካን ተይልካዮ ተወዲኡ ኣሎ ማለት እዩ إذا حق زي consider غيرنا إذا حق زي حيزنا معراب تجراي انتي حسكا مقالة هلونا أكتر رجاج سعيد خيلن شرم عبي عدي ماجو عدوى أخسوم
تخساد توانات عتبت بوليتيكا ناي تግራይ ኣብ ምዕራብ ትግራይ እዩ ዘሎ ማለት እዩ እቲ ዓንዲ ሕቆና ይዛ ዓዲ ኣብ ምዕራብ ትግራይ እዩ ዘሎ ማለት እዩ ተኣፍ በሪ ቁጠዋ ፖለቲካ ኣብ ምዕራብ ትግራይ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ተከዘ ተዘይ ተሐልዩ መቀለ ጽባሕ ድልዮት ከኣት ይኽእል ማለት እዩ ትግራይስ ክትሕጸር ያ ዘለዋ ካብ ሕዚ ትግራይሲ ክትሕጸር ያ ዘለዋ ብናይ ባዕላ ሰብ ማለት እዩ ምክንያቱ ተወሰና ወሰን ተዘይ ሓሊናዮስ ትማእኸልታይ ከም ዝኮን ርኢናዮ ኢና ማለት እዩ ግራቪቲ ናይ ፖለቲካ ድማ ኣብ ማእኸል ኣይኮነን ኣብ ወሰን ይስራሕ ማለት እዩ ኣብ ወሰን ይስራሕ ወሰን እንታይ ማለት እዩ ንሕና አጋጣሚ ክልል ኮይና እምበር ከም ሃገር ተንኾን ትናይ ወሰን ሴኩሪቲ ተዘይ ሓሊኻ ትናይ ማእኸል ኣይትሕልዎን ደንበር ትግራይ ክፍለ እዩ ዘለዎ ማለት እዩ ክሕለ እዩ ዘለዎ ማለት እዩ ስለስተገዲና ንኣቱ ተኮይና ናብዚ ክንኣተለና መራሕቲ ትግራይ ኩሉ ግዜ ከም ደገፍቲ ተቃልሲ ክንወቅሶምን ክንዕርዮምን ዝግባአና ድማ ኣብ ትግራይ ስትራቴጂክ መሪሕነት ወዲቆ ኢሎም ገምጊሞም እንዲም ስትራቴጂክ መሪሕነት ወዲቅና ኢሎም ገምጊሞም ባዕሎም ዝነገሩና ማለት እዩ መን ይሕቲ ስትራቴጂክ መሪሕነትኩም ንገሩና ባ ወይ ብጉጅለ ተሰሪሕኩሞ ነዚ ስትራቴጂክ መሪሕነት ዘዕሪ ጉጅለ ኣጣይሽና ኣለና ተባሂሉ ዕላው ክኾን ኣሎ ምሁራን ዘካተተ ወታደራዊ መራሕቲ ዘካተተ ፖለቲከኛታት ዘካተተ ልሂቃን ዘለዎ ስትራቴጂክ ዓቅሚ ናይ ትግራይ እዚ እዩ ተባሂሉ ዕላው ክግበር ኣለዎ ምክንያቱ ስትራቴጂካዊ መሪሕነት ወዲቅን እናልካ ኣብ ቅድሚኻ ዘሎ ከቢድ ኩናት يعويتك تمرحون صقمي كتعوتون صقمي مالك صقمنا كو كينات يكون عب دحر كينات ندينال زعنا الزلنا حزي كلتيو كابز حلف كيناتات كنمهار لنا مالتي عفتنا يقدم حز نبرنا ما خطوانون ودقتات نرمم تم ودقتات بمقرام تم عوتات بمتنخار او كينات اوان دما سئرنا خنت اينا خنجبر زبل فنوته كارتا اميتكا تግራይ እንታይ ክትገብር ከም ትኽእል ስትራቴጂክ ፓወር ስትራቴጂክ ግሩፕ ኢሊቱን ክትቀምጥ ኣለዋ ማለት ኦኬ በቁዕስ ሲና بጉጅለ ግንየና ማዓት ተምሃር ሓይሊ ሰብ ሓው ዝጨን ምህር ወለድ ኣለዎ ማለት እዩ መንእሰይ ትሰምዖ ተዳምጾ ተቀምጦ መፍትሒ ዘቀምጡ ሓሳባት ትሰምዖ ስለዚ ትግራይ ሕዚ ናብ ፖለቲካዊ ሓድነት ናብ ሓድነት ተዘይ መጽና ኣብ ቅድሜና ዘሎ ፈተና ብጣዕሚ ሓደገኛ እዩ ማለት ብጣዕሚ ሓደገኛ እዩ ንምንታይ ሎሚ ምዕራብ ትግራይ ተመዛዊሉ ኣብ ሱዳንን ኣብ መላእ ትግራይ ተወቲኑ ኣሎ ጽባሕ ኣብ ትግራይ ዘሎ ኩሉ ናበይ ክብተን ከም ዝኽእል መን ይግምቶ እንድሕር ሓደ ተዘይ ኮይና ማለት ሓደ ተዘይ ኮይናሲ እቲ ምዝባልን ስቃይንሲ ብተመዛበልቲ ምዕራብ ትግራይ ከብቅዕ ዘሎ ሓደ ክንኮነልና ከም ተጋሩ صح فح مسبلك ኣብ መቐለ ዘለውና ካልእ ፋሕ ክብሊ ማለት እዩ ኣብ ሽረ ኣብ ኣክሱም ዘለውና ካልእ ፋሕ ክብሊ ማለት እዩ ስለዚ ዘላትካ መማረጽ ትግራይ ኢልካ ተኣምን ተኮይንካ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ኣፈላላይ ናይ ሓሳብ ኣፈላላይ ናይ ድርቅናን ቂምን ኣፈላላይ ገዲፍካ ሓደ ብምዃን ጥይት ተይተኮስናውን ነቲ ክስታይ ቀጠኩነ ብለን ኸይና ጥይት ተይተኮስና ማለት ጥይት بزي متكواسس مسعر نخلينا سلازي مواصو حزب تግራይ مسارح حزب تግራይ حادنتي ፖለቲካዊ حادنتي ካኡ ትጽምዶ ጠንኪሩ ሓይሉ ክኸድን ምግባር ቴክኒካል ኤንድ ስትራቴጂካል ማፕ ሮድ ማፕ ምቕማጥ ጽቡቕ ክግበር ኣለዎ ቴክኖሎጂ ክንዕጠቕ ኣለና ናይ ትእምት ገንዘብ ንመዓዘ እዩ ናይ ኢዛና ማዕድን ወርቂ ንመዓዘ እዩ እቲ ኣብ ሽረ ሰሜን ምዕራብ ተኣርዩ ዝእከብ ዘሎ ንመዓዘ እዩ ማለት መከላኸልን ኣጽዋርን ዘይትገዝኣሉ ንመን ትገብረላ مستورر كما خمتنايت مال اندي خا كشا غيركا كشا قلا تنبين قرشين ورقن دبريخا ختخدي صباح
تزلو ناي مقدن ناي تكالات تأمت ناي هزبي تهيلنا إنا ناي هزب انتخوينو ناي هزب دحننت مكالا خلي سأرى درون ديو قال أتري معتا أخوان الله ناي إذانا مقدن نمعزوي بليوناتي أب سمين معراب تأكب مقدن كعب بليوناتي وزين معزوي خون تقرأي زي يدحن حافت تاي قبرنا نعم نتقرأي زي يدحن حافتي تماريس موقعنا تخوينو حزيون بوليتيكاو مرحة تقرأي كاود قاسم أي تسون مالتي أنا زأمن اللو حماق الله قلنا حماق تدقفه ودقت الله قلنا كعك تسق تمكر مالتي نحوحات ندقف زلنا كو حوحات صبوق سلازل يكونن دقاقي موريقناي كعا خال أمارات سلازيوناي زحاشم مارات إيبنا زحاشم مارات تزيليكا كساب مارات تركب كزمن كخلص كعطر التحساسو غير بوليسو خنصر تدقفو تقراواي سلازخونكا تقراواي تكال سلازخونه مالتي سراوي تقراينا حزبيو سرع سراوي تكو يكونن 400 مريت تقراي ركيبكا مليونات حزب تسدد تفنعل أبيلكا كاب سراوي تقراي ندقاف انتاي مارات سلك أبدي سازلو عفار يملسنا عندهم دقفهم قنا يتصلعهم كاتملس رأي مريت معراف تقرايسي أبدي سا أورات كيلوهم كاتزملس دسن ولنا بزي كوينات بزي واقع مالتي قن عفاركم كازملس جزءات تزهلو تمازال تزهلو نترفن بعلنا نموقع بعلنا نمدما نمكححات باهجي تقراي نمسمارجن أيكونن تزخون ما دسن ولنا بزي كوينات معراب تقراي تركيو الناسي كما وزلو أوصيو تركيونا تمازال تماريس الناسي زخلا انتزارو نان مالتي سلازي فيكي مالتي يا كمل سلنا تزدلي منغست فيدرال كساولهم زصنح انتاي نيرو باونتا زي فصما تاوعل زي فصما مدحانيت اندي سدد نداد اندي سدد بجت اندي سدد داغم حويت اندي كاي كحوحات نلعل تخوين دا نحو نبلصقنا ندقف كحوحات نلعل تسريحنا نبلصقنا ندقف ችግር ያውልን ግን ኮም አይኮነን ባእሱ መስحو حتى يكونس مسزو تግራይ بلصقنا بايز ናተይ قوامي بلصقنا مسحو حتى يبقى سيزبل እንበር مس ህዝብ ትግራይ ዋእሱ መርተዖ ህዝብ ምዕራብ ትግራዋይ ኢትዮጵያዊ ኣብ ሱዳን ዘሎ 80,000 ስደተኛ 6 ዓመት ኣብ ዓዲ ጓና ተቐሚጡ በብ መዓልትና ሞተ ከምዘይ ትግራዋይ ከምዘይ ኢትዮጵያዊ ተቆፂሩ ኣኡ ተደውሪኒ ሚሊዮን ዝግመት ድማ ኣብ ማእኸል መዕቆብ ማእኸላት ንሽድሽተ ወርሒ ተባሂላ ኣብ ዝተሰርሐት ኬንዳ ተደውሪ በብ መዓልቲ ስደት ይመውት ይሐምም ይጠመሎ እዚ ህዝብ እዚ ምስ ሕወሓት ይዘራኽበሎ ዋላ ሕወሓት እንደድልየት ይኹን እሺ ምስ ሕወሓት ዘራኽበሎ ንዑ ስርዓት ኣፍሪሶ የኒኦኹም ተመለስ እንደበለ እዚኣ ሕወሓት ኣሲሩ ሓደ ከፍ ዘብሎ ተመዛባል ተሃሊ ሕወሓት ዲ ኣሲሩ ከምዚ ገይሩ I don't believe on that. There may be some barriers, obstacles that hinder to ማለት hinder ዝገብሩ ነገራት ክሉ ይኽእል እዮም I know there is political interest and hostage አለይ hostage አለይ I know ግን ምዕራብ ትግራይ አትሞስፌሩ አስተኻኺልካው ዘሎ ጸላእ እንተው ብካየሲ ሕወሓት ከፊለው ዚ ኣሲሩ ዘቐምጦ ተመዛባል ኣይኮነ ስደተኛ የለን ስለዚ ትም መንግስት ፌደራል ዝቀርብ ናሬሽን it is false ሓሶት ንህዝብ እንዳይቀድም መንግስት ፌደራል ስለዚ ባእሰይ ምስ ሕወሓት ይናበለ መንግስት ፌደራል
بسحت تكنيك بسحت ناي بوليتيكا ديزاين وين ما دليت مالت ان حزب تግራይ ንምጥፋ ህዝቢ ትግራይ ፍላይ ህዝቢ ምዕራብ ትግራይ ክጠፍእ ይገብረሎ ማለት ስለዚህ ዋና ተሐታቲ ኣብ ኩለ መዳይ ጥፋት ናይ ህዝቢ ምዕራብ ትግራይ ብልጽግና መንግስቲ ስለዝኾነ ማለት ኢትዮጵያ ዝመርሕ ዘሎ ፓወር ንሱ ስለዝኾነ ማለት ኣብዚ ጸገም ደሎ ኣብ ናይ ሕወሓትን ናይ ፖለቲካ መራሕቲ ትግራይ የስ ተንቲና ብጣዕሚ ብዙሕ ጸገም ኣሎ ግን ከዓ ሕዚ ብነስሓን ጣዕሳን ተወዲብና ሓደ ኮይና ነቲ ዘሎ ጸገም ንምዕራብና ሓድነት ብምምጻእ ጥይት ተይተኮስናውን ባህግታትና ክነስምር ንኽእል ኢና ጥይት ተተኩስ ድማ ከምቲ ንገልጾ ዘለና ከመይ ከም ንስዕር ንስዓርና ክንታይ ከም ንገብር ፍኖተ ካርታ ክእመጥ ኣለዎ ማለት እዩ እዚ ተዘይተቐሚጡ ብስምዒት ዝግበር ነገር ኩሉ ወዳቕ ምዃኑ ካብዚ ዝረኣናዮ ኩነታት ምግንዛብ ንኽእል ኢና ማለት ስለዚ ሕዚ እውን ጉዕዘና ነጥብና ትኹረትና ቃልስና ናብ ምዕራብ ትግራይ ተዘይኮይኑ እንደገና በብግዚኡ ህዝቢ ትግራይ ደም ክነብዕ እዩ ምዕራብ ትግራይ ድማ ክንስእና ኢና ህዝቢ ምዕራብ ትግራይ እውን ክንስእና ኢና ማለት ስለዚ ተተኻኢል ጎና ጎኒ ኣዲስ ኣበባ ንሕሞራን ተዋና ነጥብ ንሕሞራ ኣይ ሕሞራ ይጽናሕልካ ካብቲ ናይ ሕሉፍ መኸተ እዋን ሕሞራ ይጽናሕልካ ናበራ 4 ኪሎ ተኸድካ ግን ኣብ መገዲ እንታይ ከም ዘጋጥመካ ኣይትፈልጥን ኣብ መንጎ መን ሃገራት ኣትየን ኮላፕስ ክገብራ ይኽእላ ኣይፍለጥን ዘይተገማት እዩ ኩናት ውስል ባህሪ ዘይተገማት ስለዝኾነ ማለት ስለዚ ፕራዮሪቲ ንህቦ ምዕራብ ትግራይ ክኾን ኣለዎ ዝብል እዩ ተጋዳሊት መንጀሪኖ ዝወለቶ ምዝባዕ ክኾን ይኽእል እዩ ኮነላ ክኾን ይኽእል ኦር ብስምዒት ክኾን ይኽእል ወይ ታርጌታው ኣዲስ ኣበባ ክኾን ይኽእል who knows ታርጌታው ኣዲስ ኣበባ ክኾን ይኽእል ተዋና ነጥቢ ክንራዳኣሉ ዘለና ግን እቲ ናይ ትግራይ ዕትብቲ ኣብ ምዕራብ ትግራይ እዩ ዘሎ ኩለ መዳይ ውነናን ቃልስናን ምዕራብ ትግራይ ተኮይኑ ግን ትግራዋይ ባዕሉ ንምኽባር ህዝቡን ምኽባር ሓደ ዘይኮነሉ መገዲ የለን ኢለ ዝሓስብ እዚ ዝብል ዘለኒ